بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 2 رجب المرجب، 14 جنوری دی تاریخ اور 2 ہی منگھر دی تاریخ ہے۔ ݙینہوار ہے اڄ اتوار دی، میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ ہک دفعہ تھوڑا جہاں سورج ساکوں ولا نظر آئے، جان اچ جان آئی ہے، تھوڑا جہاں ریلیکسیشن فیل تھئی ہے۔ تہاݙے پاسے دھپ ہے یا کائے نہیں، اے ہݨ تساں ݙسݨے ساکوں۔ اللہ کرے ایویں دھپ نکلی ودی رہے۔ ہݨ میں سوچیندا پیا ہم کہ یار، ہک موقع ہوندے ہیں سجھ کنوں لکدے ودے ہوندوں، کوئی تھوڑا جہاں پچھاواں شیلٹر ملے، اوندے تلے کھڑوں۔ اڄ او سورج ہے، دعائیں منگ منگ کریں ہوندی تمنا جیڑھی او کریندے پیوں۔ ایندا مطلب اے ہے کہ ہر چیز موقع دی مناسبت نال سوہݨی وی ہوندی ہے، اوندی ہوں حوالے دے نال ہک اہمیت وی ہوندی ہے۔ اڄ تہاݙے نال میں ایویں تھوڑیاں جیہاں ڳالھیں کریساں، تساں انہیں کوں غور اور توجہ دے نال سݨنا ہے۔ ڳالھ اے ہے کہ ایویں ساݙے ہمسائے دے وچ ہک ݙیہاڑے ہمسایہ آ ڳیا ٹردا ٹردا، اوں آکھیا، یار، میݙی تھی ڳئی ہے چوری۔ چوری عجیب و غریب ہے۔ چور کجھ چا کراہیں تے گھر کائنی چا ڳیا۔ او نال ہک میݙے گھر دے وگھا جوار دا کھڑے تھیا، اوندے وچ جیڑھی کجھ چوری کیتی اس، او اتھائیں رکھ ڳئے۔ ہݨ میݙا خیال ہے کہ او رات کوں چرک سویل کہیں ویلے او چیز چاوݨ اوسی، تساں میݙے نال تھیوو، اڄ ہیں چور کوں ٻدھݨے۔ ہمسائے ہووݨ دے ناطے اساں کہ ٹھیک ہے یار، اے تعاون اساں تیݙے نال کریندوں۔ اوں آکھیے میں تہاکوں کال کریساں، جیڑھے ویلے او چور کوں میں آندا ہویا ݙیکھساں۔ او تاں ہݨ بھالے دے وچ ٻیٹھا ہا، چور ہی چرکیں ادھ رات دے بعد جیڑھا ہے او ظاہر ہم تھئے۔ اوں جیلے ݙٹھے بندہ جوار دے وچ پہہ ڳئے، اوں ساکوں کال کیتی ہے کہ او جوان آیا ٻیٹھے۔ اساں ایویں چار پنج ڄݨے اوندے نال تھی ڳیوں۔ او گھاہ جیڑھا جوار دا وگھا ہا، اوندی ایویں چنڈ دے اتے بندے ٻہہ تھن۔ چارے چنڈی تے بندے ٻہہ تھن۔ او آپ ہا جیڑھا او وچ پئے ڳئے جوار دے۔ جیڑھے ویلے جوار شوار کوں کھڑکائے سی، چور صاحب کوں پتہ لڳے بھلی بندے تے آ ڳن۔ او پچھے آخر کہیں نہ کہیں پاسوں نکلݨا تے ہا۔ او ہک پاسوں جو نکتھے، بندے اڳوں کھڑے ہن تھے اوندے واسطے۔ ظاہر ہے جیڑھا او کونے دے اتے بندے کھڑے ہن، انہاں کوں جوار دے کھڑکار کنوں ہی پتہ لڳے بھلی جوان ایݙا ہو آندا پئے۔ پچھے او ݙو ڄݨے کٹھے تھی ڳن۔ جیڑھے ویلے کٹھے تھین، چور کوں پکڑے نے، اوں مزاحمت نہیں کیتی، اوں بھڄݨ دھرکݨ دی کوئی کوشش نہیں کیتی۔ جیندی چیز چوری چوی پئی، مالک ہی آ ڳئے۔ ہݨ میں کھڑا تھیا اتھائیں۔ چور بھوئیں دے اتے سر سٹی ٻیٹھے۔ ہک لفظ انہیں نہیں الایا۔ جیڑھا کجھ پچھدوں، چپ کیتی ٻیٹھے تھیا۔ سر تلے سٹی ٻیٹھے۔ اونکوں اتنا ڳالھیں کیتیاں ڳئن، اتنا ڳالھیں کیتیاں ڳئن کہ او سر سٹی ٻیٹھا، او سر چا کے الا نہ ہا سڳدا، کہیں ڳالھ دا کوئی جواب نہ ہا پیا ݙیندا۔ یقین کرو، میں ہݨ دل اچ سوچیندا کھڑاں کہ اے بندہ اتنی سݨی ٻیٹھے، اتنی ڳالھیں سݨی ٻیٹھے کہ یا تے اے سویرے کریسی خودکشی، کیونکہ اساں ہی سونہے ہوں، پرلا وی سونہا ہے سی، ہکو وسیب ہے، گھر دے نال چوری کیتی ٻیٹھے، تھوڑا جہاں فرق ہے، نال چوری کیتی ٻیٹھے، سارے بندیاں کوں جیلے سویرے پتہ لڳسی تے اے جتنی دل دے وچ شرمندہ تھیا ٻیٹھے نا، اے یا سویرے خودکشی کر ویسی یا اے کئی ݙیہاڑے واسطے علاقے کوں چھوڑ ویسی۔ میݙے اے ہݨ دل دے وچ خیال پئے آندن۔ او جیڑھا اے چپ چپاتا ٻیٹھے تھیا، خیر، او کجھ چا کائنا ڳیا ہا، ہا اے علاقے دا وسیبی ہا، اونکوں برا بھلا آکھ کراہیں تے اونکوں چھوڑ ݙتا ڳئے، اونکوں ویندا کیتا ڳئے، چل بھئی نکل ونڄ، دفع تھی ونڄ۔ او پیر تے پیر رکھیندا ٹر پئے۔ ہݨ اساں سویرے بھالے دے وچ ہاسے بھلی جوان دا سݨوں کیا بݨیا۔ لیکن مزے دی ڳالھ ݙساں، جوان چوتھے ݙیہاڑے ولا ہوں بندے دی راہکی دے اتے آیا کھڑا ہا۔ ہوندی راہکی دے اتے آیا کھڑا، ہوندے کم کھڑا کریندا ہا، ہوندے گھر دی گزران کھڑا کریندا ہا۔ اے یقیناً ہک عجیب ڳالھ ہئی۔ خیر، میں تہاکوں ہک ٻی ڳالھ ہی ولا سݨوینداں۔ ہاں، او ڳالھ اے ہے کہ جوان ہا ہک جھومری، چنڳی جھمر مریندا ہا، شادیاں وغیرہ دے اتے جھمر شمر مارے ہا، اوندا ہک ناں ہا، اپݨی ہک سوچ ہئی۔ اوندا ولا ہک ٻیا یار ہا۔ آپاں تے ݙو یار ہن۔ کوئی ڳالھ تھئی ہوسی آخر، وس کنے کوئی اینجھا کم نہیں کریندا۔ ایویں جھیڑا تنازعہ جو تھیا، انہیں بندیاں پکڑ کراہیں ہوں جھومری صاحب دا نک کپ ݙتے۔ اے تھوڑا جہاں عرصہ پہلے غیرت دا کوئی مسئلہ معاملہ ہووے ہا نا، سب کنے وݙی سزا ہوندی ہے کہ ہوں بندے دا نک کپ گھنو۔ نک کپیج ڳیا، ہول ہکار پئے ڳئی علاقے دے وچ۔ جیڑھا یار ہا ݙوجھا، اوہی سݨ گھدا بھلی میݙے یار دا نک کپ گھدن۔ پچھے ہوندا اے ہا کہ اوں دور دے وچ نہ ٹیلی فون ہوندے ہن، نہ کشا ہے۔ پیغام رسانی جیڑھی ہے مختلف انسانیں دے ذریعے پہنچدی پہنچدی کافی دیر دے بعد آن پہنچدی ہے ہک ٻئے تک۔ اڄ تاں مطلب ہے کوئی کم تھیوے، ٹیلی فون ہن، او ٻئے رکھیا کن دے اتے فون، او ٻئے کوں ݙسیا، او ٻئے کیتا، او ٻئے کوں، ایویں پتہ لڳ ویندے لحظے دے وچ۔ مطلب ہے میڈیا دا دور ہے، تساں جیڑھا دور ݙیہدے پیو، اے دور نہ پہلے دی ڳالھ ہے۔ اوں ویلے سینہ در سینہ ہک انسان ٻئے کوں ݙسیندا ہا، ٻیا ولا سببی اوں پاسے ونڄے ہا تاں او ٻئے کوں ونڄ ݙسیندا ہا۔ ٻہوں سارا ٹائم لڳدا ہا خبر کوں، مطلب ہے نکلدے نکلدے۔ ایویں خبر نکلی، 15، 20 ݙیہاڑیاں دے بعد اوندے یار کنے اطلاع ونڄ پہنچی جو تیݙے یار دا نک کپیج ڳئے۔ او شودا دل گرفتہ تھیا۔ اوں سوچا ہݨ کہیں ویلے بھلی ونڄاں، یار نال ارمان کر آواں، اوندا نک کپ گھدن۔ شکایت آلی ڳالھ ہے، افسوس آلی ڳالھ ہے۔ یار آکھسی ایویں میں نہ آیا۔ او ایویں ہک ݙیہاڑے گھروں نکل پئے۔ پیدل پندھ ہوندے ہن، اوکوں ایویں سفر کریندے کریندے مغرب تھی ڳیا۔ اوندے گھر ونڄ پہنچے، اوکوں سݙیسی۔ ہݨ ارادہ ایہو ہا بھلی رات دا ٹکساں، اوندے نال افسوس وی کریساں، ڳالھیں باتیں وی کریساں۔ لیکن جیڑھے ویلے او گھر پہنچے تاں پچھیسی بھلی میݙا یار کتھاں ہے؟ انہیں کہ یار تیݙا فلانے ہمسائیں دی شادی ہئی، او اتھائیں ڳیا ودے۔ اوں آکھیا یار میں تے آیا ہمی ہوں کنے، اونکوں ملݨا۔ انہیں آکھیا تاں ڄل، ہک بندہ نال ݙتے نے، او ہوں نال ہلے نے، شادی دے اتے گھدی ڳئے۔ اتھاں او ونڄے تے شادی دے اتے پرلا جھمر کوں ݙاڈھا کھڑے۔ اتھاں او جھمر مریندے ہوئے ݙٹھیسی بھلی میݙا یار آیا ٻیٹھے۔ جھمر کوں چھوڑیسی، ہوں کنے ڳئے، کولو تھئے، سلام دعا تھئی ہے، ملے۔ او پیا آہدے یار، میں تاں سݨیا تیݙا نک کپ گھدے نے، تے میں تیݙے نال ارمان کرݨ آیا ہمی۔ توں تے اتھاں جھمر مریندا کھڑیں۔ او ولا پتہ ہے کیا پیا آہدے؟ او پیا آہدے یار ہنجے کوئی ڳالھ نہیں سردار، انہیں دا بھت گھاٹا تھیوے، اے اپݨی ٻار ونڄ ونڈاون، میݙے نک دی خیر ہے۔ اچھا ہݨ ڳالھ کوں تھوڑا پئے کریندوں، اینکوں آہدن احساس ندامت، پھکیج دا عنصر، شرمندہ تھیوݨ دی صلاحیت۔ جیڑھے بندے دے وچ اے کائنی نا، او بندہ ہر کہیں کنوں ݙاڈھا ہے۔ اوں بندے دے نال متھا نہیں لاوݨا چاہیدا۔ کیونکہ جیڑھا بندہ اپݨی کہیں غلطی دے اتے وی نادم نہیں تھیندا، او ݙاڈھا ہے ہر کہیں کنے۔ اچھا، ایندی وجہ کیا ہوسی؟ ایندی وجہ اے ہے کہ میں غلطی کرینداں، 10 بندے میکوں کرٹیسائز کرݨ والے آ ویندن۔ ولا المیہ اے ہے کہ 10 بندے ٻئے آئے کھڑے ہوندن، جیڑھے آہدن یار کوئی ڳالھ نہیں، ممتاز طارق کنے غلطی تھی ڳئی ہے، ممتاز ہی ہے تے انسان، غلطی کیتی ہسی، کوئی ڳالھ نہیں، خیر ہے یار، چھوڑو یار۔ ولا سب کنے جیڑھا وݙا المیہ ہے ساݙی سوسائٹی اچ، اے سی اوندی ذاتی زندگی ہے، او جیویں گزارے۔ انہاں چیزیں کوں ݙیکھ کرے نا، لوگ احساس ندامت جیڑھی ہے، اونکوں چھوڑ ݙتے نے، پھکا تھیوݨ چھوڑ ݙتے نے۔ ݙٹھا وی فلانے غلطی کیتی ہئی یار، ہر کہیں آکھیا اے اوندی ذاتی زندگی ہے، اے اوندا ذاتی مسئلہ ہے۔ میں ہمیشہ ایں ڳالھ دے اتے اتفاق ٻہوں لوگیں نال نمی کریندا۔ میں اے سمجھیندا کہ جنہیں چیزیں دا سوسائٹی تہاݙی دے اتے امپیکٹ ہے، تہاݙی سوسائٹی کوں جیڑھے عمل متاثر کریندن، انہیں دی کہیں صورت پذیرائی نہیں کیتی ونڄ سڳدی۔ میں بزرگ نال ٻیٹھا رہ ڳیاں، او میکوں پراݨے زمانے دی ڳالھ پیا ݙسیندا ہا، ابا کوئی دکاندار گھٹ سودا تولے ہا نا، پورے معاشرے دے وچ ہل ہکار پئے ویندی ہئی کہ فلانا اے جیڑھا لئی نے سودا گھٹ تولیندے۔ اوندا جیوݨ مشکل تھی ویندا ہا۔ کوئی بندہ چوری کرے ہا، او چور کہیں کچاری اچ آن کریں ٻاہوے ہا نا، اوکوں آہدن پرے تھی وے، پرے، پرے چل، ہٹ اتھاں، توں اتھاں ٻاہݨ دے ݙا لڳن وے۔ کوئی آدمی کہیں بھی قسم دا دھوکا کرے ہا، فراڈ کرے ہا، فریب کرے ہا، غلطی کرے ہا، زیادتی کرے ہا، اونکوں پورا معاشرہ غلط نگاہ نال ݙیکھݨ شروع کر ݙیندا ہا۔ میکوں بزرگ ݙسیندا پیا کہ کچاری جو لڳی پئی ہووے ہا نا، کوئی اس قسم دا میلا، گندا، خراب، زیادتی کرݨ والا بدکار آدمی اوں محفل دے وچ آ ونڄے ہا، اونکوں اوندے اپݨے آہدے ہن کہ توں ذرا پریں تھی ٻہہ۔ چل نامرادا، توں اینجھا اونجھا، تیں کل ایں چا کیتے، کل اوں چا کیتی، ساکوں وسیب وچ رہݨ دا رکھ۔ چل اساں کنوں پولا تھی ٻہہ۔ اڄ اساں اے کریندوں کہ جیڑھا کہیں نال زیادتی کرے، کہیں نال دھوکا کرے، کہیں نال فریب کرے، اونکوں اساں اپݨی کچھ اچ پیندوں۔ اونکوں آہدوں توں ساݙا بہترین سڄݨ ہیں۔ وے فلانے انہیں دی تے ایسی تیسی۔ چوری تے فلاݨا ہی کریندے، زیادتی تے فلاݨا ہی کریندے، ٻہہ توں، اساں تیݙے نال ہوں، تیکوں کیا تھیوݨا ہے؟ تاں کر کے اوندے وچ جیڑھا ندامت آوݨی چاہیدی ہئی، او نہیں آندی۔ او ڈھیٹھ بݨدے۔ جیڑھے ویلے ڈھیٹھ بݨدے، او پچھے میکوں ہی نقصان پہنچا سڳدے، او تہاکوں ہی پہنچا سڳدے اور پورے معاشرے دے اتے اثرات مرتب کر سڳدے۔ ایجھے لوگیں دی پذیرائی نہ کیتی کرو، ایجھے لوگیں نال تعلق رکھݨ دے اتے فخر محسوس نہ کیتا کرو، ایجھے لوگیں کوں اگنور کیتا کرو، انہیں کوں اوائڈ کیتا کرو، تاں ونڄ کے ساݙے معاشرے دے وچ بہتری دے آثار اوسن۔ اور کوئی بندہ وی ہووے، غلطی کریندے ویلے 10 واری سوچیسی کہ میں اے غلطی کیتومی تاں معاشرے دے وچ میݙا بݨسی کیا۔ جیڑھا کوئی زیادتی، کوئی غلطی، کوئی گناہ کر کرہیں وی پھکا نہیں تھیندا، او تہاݙے شان یا شرم دا کیا خیال رکھسی؟ ایں ڳالھ کوں ضرور سوچاہے۔ ویڈیو آئی پسند، اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ٻی ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔